مش كني انت؟ لا. وانت تجي؟ ومنا نهير ولا اثنين كان نجيب. ما ربي تجيه لي، ربي لي ما انا والله غلطان تردوا عنها. لا ما يكون كانوا خير بحول الله، المهم 150 رايم بربي ان شاء الله راهي ما حطوش. سكنا من الناس ما يرضى نعرف هذا كاين، سكنا من ربك والله اذا اختلف من قال تعرف. كيفاش؟ عاد 150 شوي. والله ماني ذيك كثير. ما زلت تقعد لك 13 150. عندي بوسة كاسيت كان غيرك نبيحلك. وبر ربي للي اختنا من المرض تاعك. اختنا من الخير تاعك ربي تمل لي دراهمي والحق لي انا. لا كوني جيت الليل هذيك والله راني هلكتك عني. ايه انت؟ الليلة هذيك القيه. قال لي والله غني شديت شركتك عني. وانت وراني متغشى عليك كنا جاتنا عربية. لا برد اعصابك يا مسعودك، عارف الناس ساعات الواحد يولي مش في حينه. لا ابي تاعي ونعل بويا انا مش نعل بوك انت. ايوه بالظاهر نعل بوك انت عندني وش لازمني عاد تسبني يا مالا. ربي راني 11 عشان نكفر عليه فكني من المقال تاعك، ما من بعد يجينا جهل تجري دراهم ويترب. وهم بعد تلقى الحمودي هنا باش تلقاني. يا ضربك من عندي بيبي. المهم عندي بوسط كاسيت والله كان سمحة، أعطوني ذها بكري، أعطوني ذها 250 وما بعتهاش، فهمتني؟ تو راهي ناقصتها mécanisme. اللي فكنا من المقال تاعك نقبله في الكاسيتات يعني ولا؟ ها؟ ما نقبله في الكاسيتات ولا؟ والله غالب ما عنديش عاد لازم يتعرف. وعندي وش اسمها هاك اللي يرحوا بيها هذاك وش قول له؟ اللي فكنا من المقال تاعك اللي جاي يشري من عندك هذين اللي يسلك دراهم يجي عندك هذه والله هذه. لا عندي robot d'origine، فهمتني؟ يسوى لو كان جاي جديد يسوى 500 ولا 600 ألف، بصح حنا نساعدك فيه نحلك ب 150 هو محروق. كلام نمي هذا. انا راني قبلتها في ديشة وتغبر عليك. ايه قال هادي راه مش انا مقعر ولا هادي. انا لازم باش تسلك يا مسعود ولا. يا ما هم تاعي والله رجع لي المرسي رجع لي. ويا خدمة المتوي هزتها وقتها. يا ودي يا الراجل ما عادش يرجع لي، ياك عارف والله كانوا قتله في زيشة الكهرباء. يا ودي فكنا من المقال تاعك والله يعني متهاردين عنها والله يعني منسيك نهار جيت فيه. المهم مش مشكلة اخويا، احنا تو نريقلوها بالبص كاسيت هذه وتو نقدوها. انا نجي نسالك بس الكاسيت انا نسالك ده انا اعطيني قد فاهم. اوه إيه صافي ما تقبلهاش عني البص كاسيت. يا انا المقال تاع ديني غسامك هذا. هاو عندي فريجيدان صغير وناقص ميتور وباب قد. نعم دين ودي. ما تسبش سلام. ما تسبش يا خماش. كبير يشد في فريق ومحروق ولا؟ ولدي ولدي. ها؟ ولدي ولدي. يا ويا والله اسمع النظافة بالله كان نظيف هو. لكن ما نكبني. لكني ناقصه كان الميتور وسقم له بابه. جد يصور على الشعرة بحول الله. هذا لسه خارج. ما تعرفش يهديك ربي يا مسعود، ثبت روحك 10 ثبت روحك. ثبت روحك ثبت دينك. يعني والله غير ندير لك في حلول منين نخلصك، ايه نجيبوا لك فيها تاع الدلاع. يسلك دراهم ما يسلك دلاع ولا يسلك دراهم ما عنديش. عاد واش ندير لك؟ الناس ما سلكتنيش. ها نغبلك كاين واحد من جديدة نغبلك له تسلك من عنده. ربي اللعب هذا كل هذا والوقت. والله يا ذاك راهو يسمى وكلني بها وعاد له غيط شوي، عاد له 6 ولا 7 سنين مثلا. حبيت تخلص لها برديها انت. لا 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 ما بديهاش تخلصني انت. وكيفاش عاد تو؟ والله غير تلعب انت، والله غير تلعب بيا قسما بالله انا تو نقول عندي نوليها دراهم ونقبضك نشركك وتربح. هذا هو. ما انا شفت التشريك يا مسعود، انت راك عودك هذا. هنا من ما بديت لي راك قلت لي برا قد روحك في غرضك. يا مش لاعب هذا بكل حديث يا رجال، انا من عطيتك غيمتك ومديتك ريقو الزيت ورحت بيت وقديت روحك وديت الفايدة وكليتها وصباحك مش مقعد بيا يعني. عندي فريجيدان عندي فريجيدان تلعب. لا خيرتك عندي فريجيدان بلا ميتور وبلا باب. والله عندي بوسط كاسيت double baffle ربي يبارك chaîne stéréo من تاع بكري d'origine ناقصتها كان mécanisme. وشو الاخرى فياجه نتاع الدلاع قلت لك نجيب لك فياجه ربوج. والله غير نساعدك فيها، نبيعها لك انا بمليون، والله ما على بالي بها الله لا ولا. وانت والله بيعها 5 ب10 بالله، ولا 6 ب10، ولا 4 ب10. يا ندور انا وياك نبيعوها انا ثاني. لا انا ما قلتش نبيع بيت، يكون تبيع راني بعتها انا. صافي تلعب بيا انا تكسر الكاوكاو. ماشي نكسر الكاوكاو عاد، وانت صبغ لك ربي، حتى كنت مات لي حاجة محابسه مفريني خسرتني ذات والله ديكلاريتني معاك. الله لا يخلف عن جرتك ان شاء الله. الله لا يخلف عنك انت ولا يتوب عليك انت، ولا شفت لي يجي انا وعذبتني عنها. انا شفت لك ريقك، لا والله انت اللي تعبتنا، الله يتعبك على دين الله، درت لنا سؤال من غير سؤال، الله غير خسر فيها ذاتني هذيك. لا ما بعرفش برا تو تشبع عنها كيفاش هذا كله برا جنب. ربي الغواد لا ماك من هو. غواد عمايا من هو. ويقول لك انت ما تقدش تتكلم وحدك كما يعلموك الحديث. يعلموك الحديث، ما عليش برا جنب انا.